بزاں قوم ثمود ءَ چے بو؟ انی اخاف علیکم عذاب یوم عظیم۔ من شمئے سرا تباہی ءَ ترساں، یک زنڈیں روچے، مزنیں روچے، ہمینکہ مزن کہ اندازہ جنگ نہ بی کہ آ روچ ءِ آ عذاب و آ روچ ءِ ہول و تباہی چہ اندازہ مزنی۔ عظیم ہما چیزا گوشنت کہ پہ مزنی آئی کچ و ماپ کنگ ممکن مہ بی۔ چنکہ کیلو ات، چنکہ تن ات، چنکہ مثلاً زانگ مہ بی، شو شانسی۔ عذاب یوم عظیم۔ او مشرک مکہ مکرمہ یا ابو جہل وغیرہ۔ رندی مشرک، کافر، منکر، منوک، نہ منوک، تمام، اے تمام انانی واسطہ اللہ ءِ کلام ءِ یک یک حرف تا قیامت عبرت و نشانی۔ پہ ایمان و یقین اللہ ءِ نیک و صالحیں بندیانی ذکر و بیان۔ انبیاء علیہم الصلوۃ والسلام ءِ جہد و محنت تا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ نبیانی رفیق و آیانی ہمراہانی وقتی کہ گپ کیتیں، تمام نبیانا چیزے نہ چیزے ہمراہ و رفیق بوتا۔ بلے مشہور تر حضرت موسیٰ علیہ السلام ءِ ذکر کیتیں کہ آرا و یک بلاہیں لشکرے گون ات کہ گون ات 12 قبیلہ، جہلا ہمراہ اتاں، بالا ہمراہ اتاں، ہمیشہ اللہ ءِ رسول آرا تنگ و پریشانش کرتت۔ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام آرا گون ات چندے مردم کہ انا قرآن حواری گوشی، ای نزدیکیں مردم۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا ہم ہمراہ گون ات۔ غالباً احد ءِ موقع ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مشورہ کنگائیں کہ شہر ءِ تہا وتی سنگر و مورچہ بگریں و دفاع بکنیں یا بیڑ کنیں کافرانی سرا، پچیں میدانی ءَ درائیں۔ مشورہ بودا اودا چو جاہ کت کہ خبر یک جاہے نہ اوشتگائیں۔ گڑا چہ انصاراں یک شیر دلے پاد دوشتی کہ یا رسول اللہ، ما تئی دست ءَ بیعت کرتہ، ما بنی اسرائیلیانی پیما نہ کنیں کہ برو تو و تئی خدا جنگ بکن۔ ما نہ گوشیں کہ اذهب انت وربك فقاتلا انا هاهنا قاعدون۔ ما اے نہ گوشیں۔ کجا کہ تو ئے ہمودا ما ایں۔ دنیا یا دیست۔ وقتی کہ احد ءِ میدان ءِ تہا تنگ و ترشپیں وقت و دمان اتکاں، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کش و گورا ہشتے دہے مردم ہست اتاں، شنتی گیشتریں مردم انصاری ات۔ چوشیں انسان دنیا پیش نداری۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ صحابہ چہ مہاجران کرام ببن یا حضرات انصار رضوان اللہ علیہم اجمعین، مٹش نیست۔ خوش نصیبیں انسان ہما انت کہ اللہ آرا وتی نیکیں نام ءَ شنگ جتا و اسلام ءِ نعمتی نصیب کرتا و صحابہ کرام ءِ راہ ءَ روگ۔ خوش نصیب ترین انسان یا۔ اے قوم ءِ گپ اتاں تو جناب قریش وغیرہ، منافقین، یہود و نصارا، تمام شما محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نشانیاں گندت و وانت و زانت۔ انی اخاف علیکم عذاب یوم عظیم۔ قوما چی جواب دات؟ قالوا سواء علینا اوعظت ام لم تکن من الواعظین۔ او واجہ ہود علیہ السلام، وقت ءَ تاوان مکن، وتا پریشان مکن۔ مئے آرا فرق نہ کن، مئے حال ہمیش انت۔ مارا واز و پنتی کنے نہ کنے، ما ہمیش ایں۔ ما وتی راہ ءَ یلہ نہ کنیں۔ سواء علینا، وت پہ ٹہل گوشن۔ اے کوری ءِ تہا، اے تہاری ءِ تہا، اے گاری ءِ تہا کہ ما ہستیں، ما در نہ آئیں، وت جنجال مکن۔ اللہ، وانگا ٹہل، ٹہلے سرا ٹہل، مرچی کافرانی پیما۔ ان ھذا الا خلق الاولین۔ اے گپاں کہ تو جنے، گوستگیں دور زمانگانی خبراں۔ آ زمانگ شو نوں چش نبی۔ نوں مردم پہ سہرک نہ مراں، پہ پولیو نہ مراں، پہ وبا نہ مراں، پہ فلان چیز نہ مراں، ویکسین جوڑ بوتا۔ یعنی اللہ نافرمانی یلہ نبی۔ ٹہلے سرا ٹہل۔ اول پیغمبر ءَ را، اللہ رسول ءَ را مان نیارگ، سواء علینا۔